انو تو ہرچ پسارا جست بکن، اوشی 50,000۔ 50 و بستہ پس سرا۔ جی۔ شہر پس پیش داریں، نیلی والا۔ نیلی والا پس شما پیش دارگانا۔ آرے چی چی سنگت۔ بودی شوقی مو داری۔ دار گی کنے بڑا ہمیں پتا۔ تئی 10 دفعہ ہے تو پریشان ہے چیا؟ تو بہا کنوکے تو وش بے، آ زوروکاں آ بھی وش با۔ راہ چہ ما ٹان کنیں۔ دیما، دیما رو۔ اے سنگت گار ہیں، ہاں۔ اے تو مگو ایشانی فوٹو وغیرہ نا۔ ہاں۔ ہاں، سیٹ گرام دے۔ اندر گرام دے۔ ہاں، تو سیٹ ہے۔ ہاں، سیٹ ہے، ہاں۔ سلام، سلام، سلام۔ بس گراک نہیں بلے آؤ۔ گراک چون نہیں گراک نہیں؟ گراک نہیں یار۔ صبح سرے ہمیں واسطہ۔ وہ مولا نذیر ہے کہ نا گراک نہ گندے تو؟ گراک نہ گندے؟ گراک نہ گندے۔ السلام علیکم گل شما جگیار دمگ وش شادان باتے، سکتی سوری شما اجبار مگندات، نیلی آسمان جمبر میں کشم سرار ود سائگ بات، شما وقت بہار انت آباتے۔ گل راج مان وتکگیں ادائیں منڈیا، منڈی آپسرے منڈی، ادا پاسمگ بھی گندگانو، گوک بھی گندگانو، دگہ چے چے ہستیں، شمارا این ندارگا پیش داری۔ اور باقی ایک قیمتانا مرچاں جست پرس کنن نے، ریٹ میٹارا بارے میں ریٹ چون ہے۔ اے منڈی۔ السلام علیکم۔ وعلیکم، جوڑے کے رہے؟ سب کے رہے؟ ٹھیک ٹھاک ہے۔ صحیح، زیادہ بلوچ ہے گا؟ مت گیرگی مجھے کلاس پہلے ہوتی ہے۔ ہاں۔ صحیح سر۔ وہ سر شما نہ وہ گوم اچھی نہ اورماڑا۔ ملا را؟ ترا نہ برتگی گوں۔ منا نہ برتگی گوں۔ ہاں۔ واجہ لیاقتا بگر گوں گورانڈا وجہ۔ اے۔ مرچی گراک میراک ما زیادہ نہ گندگانوں۔ صبح سارے ملے۔ مرچی صبح سارے زیادہ گراک میراک ما نہ گندگانوں۔ ماشاءاللہ۔ اور تو چون جوڑے؟ خیر ہے؟ اللہ کرے۔ بڑا بیمار ہے، خدا بیر شر۔ ہاں؟ یہ بیمار ہے، اچھا؟ ہاں۔ انشاءاللہ۔ اے شمارا گوکاں پیش دارگا نا۔ واجہ را من جست کو، واجہ گوشگا کہ ہرچی کہ کیت، ہاں، پس زوراں، گوک زوراں، ہمانا جست کنے۔ آ شتر شمار جواب دیا۔ باقی ادا ماشاءاللہ اے سائیڈ کہ ہستیں، گوکے سائیڈیں۔ زیادہ گوک اد بستہ بندوکاں۔ ادا ماشاءاللہ کائیگر، زبردستیں کائیگر۔ ہاں، جنگا پیداکیں، ہاں، حاجی؟ نہ، نہ، نہ۔ اے جنگا پیداک۔ جنگ کا۔ اچھی سکائیں۔ گوکے ندارگے شمارا پیش دارگا نا۔ اچھا، منی و حاجی نیمگا شمارا ایڈوانس عید مراد بات۔ باقی پونش اگاں ما نیتکیں گڑا عید شمارا ایڈوانس، ایڈوانس شمارا منی نیمگا، حاجی محمد عثمان نیمگا دل جولانکیا عید مراد بات۔ اچھا، دیگہ ویڈیو کشے بھائی، پسے ریٹ بار تو سرپدے کہ چو مہنگا ہے پس ماشاءاللہ چکرے۔ پس بار نے، پس بار نوک ما دوست کنے جو تھا۔ نا، پس ماشاءاللہ چکرے باز بھی ہے، ریٹ سک برز۔ ہاں، ریٹ سک برز۔ سک برز، سالی گوستگیں سال چے؟ گوستگیں سال چے برزتر جی ہو۔ گوستگیں سال پس کس طرح 35، 30 شرے وڑیا ملتا نا۔ جی، جی۔ انو تو ہرچ پسارا جست بکن، اوشی 50,000۔ 50 و بستہ پس سرا۔ جی۔ یعنی ٹھیک ہے نا؟ 50,000 مرچی کس طرح گورنمنٹ پاکستان ملازمین تنخواہ ہیں۔ تنخواہ ہے، راست۔ پسے کا، چمپلے کا، زاگانی واسطہ، گودے کا، چی کا۔ ماشاءاللہ، بالکل۔ ہاں جی؟ ہاں، کہو چلے؟ ہمیں وڑے۔ نو 50,000 کی ایک پس، عام پسیں۔ پس۔ آ کہ پسی 80,000۔ 80,000۔ آ 90,000، 70,000۔ ہمیں پس کہ 10 جنگی بھی، چارگی بھی، 21 بلکہ نہیں کستر بنے زورا اسی 50,000۔ 50,000۔ بالکل صحیح۔ ٹھیک ہے نا؟ یعنی 50 چی کمتری ترا نہ ملی دا۔ 50 کمتری سر ایدی و قابل نہیں۔ قابل نہیں۔ ہما تو شما ہونے ریچا، ہاں۔ ہاں۔ باقی یارا کو تو شما جو گندگا ہاں۔ کہ ما شرا یہ پسا زورے کم من سمجھا کہ سمجھا بھی ہے، بالکل۔ یہ 50 چی کم نہیں۔ ہاں، کم۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ نو غریب مردم پس نہ کہ زور نہ کر دیا۔ غریب واسطہ بالکل پس کے استے زور کے وڑا نہیں۔ بالکل، ٹھیک ہے نا؟ سلامت بات ہے ملا۔ جی، بالکل۔ مہربانی۔ اڑے سیر بوگا ہے۔ ما تامے تو چیر بوا۔ یہ کلوا جاوے گا؟ ہاں۔ ہاں، اچھا، زبردست۔ چچری روپے آرتے پاس ہوتا؟ 40۔ 40 پاس آرتا؟ 40، 50۔ ہاں۔ تو کلوا مردم ہے جاوے کے؟ ہاں۔ ہاں۔ تو دیم گڑا ہو پتا؟ پسند نہیں، پسند ہاں؟ چارے۔ پسند چارے؟ پس مروا۔ پس مروا؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ گڑ گراک چون پیدا کا زورگا نہیں چکے نا؟ تو وجہ سے پسند گراک ہاں، صحیح ہے۔ ہاں؟ گراک صحیح ہے۔ پیدا کا اتکا زورتا پس بہا بوتا؟ ہاں، چیزیں بہا بوتا، چیزیں بہا بوگا۔ ہاں، صحیح، صحیح۔ گوست کے سال اتکے گئے نا؟ ساری سال اتکے۔ بہا کتا ہو؟ ایشی چی پسے، ایشی پسے؟ ایشی 45۔ 45، ہاں۔ ایشی 45، ہاں۔ ہاں۔ بس بلے رسم ایشی چارگان ہے۔ یہ پسے ریٹا کو شکانی 45۔ اگر یاکی طرف کی من بدے تو چکو دیے؟ آخری، تو آخری۔ زہرا، تو زہرا بوار۔ 44۔ او، ہزاری کم کتیں دے۔ ہاں، 44 ہزاری کم کتیں۔ ہاں۔ بالکل۔ تو کچھ ہے کہ؟ دیکھیں۔ آفسر ہے کہ؟ 55۔ 55 ہے، ہاں؟ ہاں۔ 50 ہم وز ورتا۔ کچکا؟ 50 وز ورتا۔ گڑا تو 51 کا بائی کا؟ 50 ہم ورتا، بہت باڑے کرا کھال، ہاں۔ وہ اچھی زرتا؟ یہ جسکا۔ جسکو، جسکو، ادا سائیکل سرا آرتا؟ سائیکل سرا۔ چچ روچی بھی زرتا؟ زورگا ایسا تقریباً مرچی 10 روچے۔ ہاں، تو شگا 4-5 کلن بھی ملی۔ اصل میں 4000 ملی ہیں، 2000 ملی ہیں، 1000 ملی۔ ہاں۔ 50 بنتی، 55 میں وشگا پہ گراکی کے بے کم کی شو بھی۔ ہاں، صحیح، صحیح۔ گراکی پدا من دپے کی متو نہ زوری تھی۔ ہاں، آئے۔ گیان کتا؟ ہاں؟ چکا کتا تو پسے؟ ہاں، 55 کتا۔ 50 بنے، من جندر زرتا۔ نوا گراک پدا۔ شری ریٹی بیٹا گو۔ زورے؟ تے زورے۔ زورے ترا دانتے؟ چکا فا؟ پروانی 52 بھی دے، 51 بھی دے۔ 40 ترا دیں۔ 40، 50 تو 40 بھی دے۔ آڑے چالیں۔ کجا گئے؟ ہاں؟ کلوا ہے کہ بس تئی کجا؟ بہا کتا نا؟ بہا کتا؟ چچ بہا کتا پس؟ اندازہ۔ دیر اتکگے؟ چار روچی۔ چار روچی۔ اند پس شرترے زورکائی کہ ساری گوستگی سال شرتر بوتا۔ اندو شرترے؟ ہاں جی، چی گوشگا؟ چی گوشگا؟ 50 تو واجہ بزرگ گڑا۔ 50 تش نہیں؟ چلی ہے، چل، ہاں۔ ہاں، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ جوڑے خیر وشے؟ یہ آؤ، یہ ما پاری دیتا پاری۔ ارے بلائیں بشامی دپا باور نہ کرے، چارے دپا۔ ارے اب یہ نا گوشی دنتا نہیں بلکن۔ پسند آئی چی چکی ریٹ زنا؟ آئی 48۔ ایشی ہمیشی کہ چارتی انو؟ ہاں، ایشی 48، آدمی 48۔ ایشی بھی 48؟ ایشی 48، آدمی 48۔ ہاں، ہما اسپیت ہے۔ ریٹ برابر ہے۔ چی بھی گوگل فرمانے۔ ہاں؟ ایشی بھی 48، باقی آئی ہم 48، دومی پسے۔ صحیح، صحیح۔ منڈی، آپسرے منڈی۔ آپسرے منڈی۔ چچو کتا جی؟ 52۔ 52۔ السلام علیکم۔ واشمن جوڑے خیر وشے برابر ہے۔ جوڑے خیر وشے برشم آتکی شتگر چی پسے زورکا؟ عیدے واسطہ، ہاں؟ گڑا۔ پس بزرگ شما واجہ ٹائم شما۔ واجہ بیٹھائی نہیں پائے مارا۔ مہنگا یار۔ پس، پس کجا مہنگا؟ پس 50,000۔ 50,000۔ ہنو 50,000 زرے دے۔ کاشو کے کیلو 500 کلدارے۔ بلے واجہ ہمیں پاس عید بعد پدا اور چچو کا رمت یالا۔ ہاں، عید رندا تو مگو شنو۔ عید رندا یہ پاس قیمت 30,000۔ یہ عید خوشی آ چہ بعد پاس عید خوشی آ، یہ پاس قیمت 50,000 واجہ۔ سیا ورئی تو یار، سیا مزدور۔ سیا ما اندو سیزن ہے نا، اندو سیزن ہے۔ تو گپ جنگا زبر بلے دست بھی ہچ نہ رسی۔ چورے فائنل ریٹ 50۔ مجھے آپ پسند ہوتے ہیں۔ یہ اس کا گپ جنگا۔ مرچی، مرچی ہمیشہ ایدی میں، ایدی میں۔ تر ملک سے چار پانچ روچ بھی اتکگ، تر بازار رسیدی۔ جی آؤ۔ آرش نیت کرے سامان آگے ہم دبوتگا۔ پاس ماس۔ پاس ہمیں دبوتگا۔ ہاں۔ پاس ریٹ برزا رہوگا نا یا؟ پاس ریٹ برزا نہیں، داشتی ہوتا رہا۔ داشتی ہے۔ جی آؤ۔ ہاں، صحیح، صحیح۔ رہوگا ہم ٹک ٹک کرو۔ آواز تی ہم رہے۔ ٹک ٹک کرو۔ واجہ تئی ہمراہ ایں؟ اے نہ، ہمدا نشتہ۔ چیا، اے کجا گئے؟ اے دے نزدیک ہے، ہمدا نندی ٹیم پاس کا پتا۔ آپسرے نہیں؟ آپسرے گئے۔ آپسرے۔ یا۔ کجا رہے؟ 44 اشی قیمتیں، بازار شما اشی گندگا ہے۔ واجہ گوشگیں اشی قیمت 44 ہے۔ ہاں۔ بنگالی؟ ہاں، بنگالی ہے۔ اچھا، تو زانے بنگالی۔ یہ گوشت زانگ با، کانٹ سے زانگ با۔ کانٹ بندے نا۔ ہاں، ایک کیا ہے، ایک کیا ہے۔ ایک کیا ہے، ہاں، سورے۔ ہمیں نسل پسر شو بنگالی۔ ہاں۔ جی ہاں۔ چی یعنی کانٹ پن نبی نا؟ کانٹ پر بھی ہے۔ ہاں۔ ہاں، پر بھی۔ یہ ہورت بنا، آپ اساں چے کستر بنا۔ چہ نسلی ہمیں وڑی۔ یہ بلوچاں وقت تک نام بنگالی؟ ہاں۔ اگر بنگال چہ آرتگا؟ ان بنگال نہیں آتے، سندھا چہ کائیں، کراچی کائیں، بلکہ پیچھے کہ انسان کچھ بنگالی پٹک کے پسند ہے۔ ہاں۔ بنگال مڑے پٹک کے۔ اصل ما دو دو سنک کارا، سہ سہ ہم کارا۔ چار بندہ ٹیمیا کارا۔ سک بور ہے، ہنچو پسے۔ اشترے بلاہیں اشترے۔ ماشاءاللہ۔ اڑے چونے؟ خیر شے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لکھ 10، زبردست، زبردست۔ یہ پس ہمیں دیں گے؟ ہاں؟ دشت۔ تو یو دشت جندے گے؟ تو کواں دشتے پسے؟ ما بارے بزانن کہ تو کواں دشتے۔ شما ہمیں دشت والا نکل زرتگا؟ ادا مچھے گپور کرا بھی پس ہستے۔ ہاں۔ بلائیں پس، شریں پس۔ گپور کمانڈو۔ چونے زورکائی چکری اے سالا مردمانی؟ زورکائی شر ہے، ماشاءاللہ خراب نہ، بلے اے سالا پس ساری چہ مہنگا ہیں۔ ہاں۔ پس سالا چہ سالا مہنگا ہیں، پدا سالا پس زر شارٹ ہیں۔ ہر برنے بارڈر نے، مین چیز بارڈر ہیں۔ ہاں، ادا تو پوائنٹ والا گپ جا۔ صحیح، صحیح۔ پس ریٹ داشتہ نہیں، نہیں۔ ہاں، بس داشتہ، فی الحال داشتہ۔ ہاں۔ پس زورگ مرچی و باندا۔ جو۔ پدا لہتے مردم شپا ہوں زوراں، باندا عیدیں شپا زوراں۔ ہاں۔ پر یہ وہ اسی حساب سے پس اگر بہا مہ بھی پس۔ پس بہا مہ پدا آکسیجن پدا ایدا پدا آ سب داریا۔ پس ہمیں کشے بلے۔ او پدا کشے بلے ہمیں سب داریا پدا۔ ماشاءاللہ۔ سانتے پس نہیں سانتے۔ سانتے نہیں۔ ہاں۔ گراڑ۔ کارنر۔ چونے؟ کیا حال ہے صاحب؟ جوڑے خیر۔ وشے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے، طبیعت وشے؟ وشے، گونڈ وشا۔ دیما سکب شکر خیر، وش برابر۔ کہوں تارے تو۔ شما واجہ گندگانے کہ کوہنے میں ہمراہ تقریباً دیری میں ملاقات واجہ گندگانے 2001 کی ملاقات میں نہ بوتا، مرچی یعنی 2026 ہیں۔ میں عید یعنی دو سروش پشکپت میں ملاقات پدا یہ جاگہ یعنی منڈی آپسرا بوت۔ من کل تو پسے زور بات کی۔ جی۔ گڑا تو زور ریٹ میٹنگ کا ٹائٹ ہے نا۔ ہاں جا۔ کارنر تو بیا لگتا جی، ہاں۔ آج بیا لگتا جا۔ آج میں کوانی مرد سر۔ جی ہاں، مگر تو کہ بیا لگتا۔ آج بیا لگا۔ ہاں، اڑے تو ترندائی والا مات کو۔ ہاں؟ عابد بلوچ۔ ماشاءاللہ، گوستگیں سالا بھی پس گوک بہا کتا۔ اے سالا نو پدا وتی سامان یعنی گوک موک یار، گوک گوں پساں۔ چیچکا؟ بابا 20 30۔ اچھا، عابد گڑا بہا کتا ہے نا؟ الحمدللہ۔ زبردست، زبردست۔ اوپر ریٹ پدا۔ ہاں۔ کجے گے؟ کولواہ۔ کدی اتکے گے پسے بہا کنگا؟ تقریباً چچو روچ بی؟ مارا چار روچ پنچ۔ پس بہا بوتا ہے نا؟ بہا بوتا۔ چچو؟ بہا۔ تقریباً؟ دہی۔ دہی، ماشاءاللہ۔ پس چچو گون بوتا ترا؟ 20۔ 20؟ دگہ 10 پس است؟ نہ، سے چار۔ سے چار؟ تی پس، ہاں، ہاں۔ ہاں، صحیح، زبردست۔ نہیں۔ گڑا تو شر پائدہ ملتا؟ ہاں۔ ہاں، نہ ملتا؟ نقصان بوتگا؟ گڑا۔ ہاں؟ تو بیا برے دا۔ بابا، ایشی حساب جی آئی ہے۔ اے پسا جی۔ ہاں؟ تو ایشا تیشا؟ آ کئے کی گڑا؟ تیشا؟ کیسا پتہ شن تو؟ 30,000؟ حیدر بابا؟ دتانا؟ دتانا؟ ارے، پاس ہڑتا چے؟ اے نہ ہڑتا۔ اے دتانو نہیں۔ اے دتان ابھی۔ آؤ۔ یعنی 30,000 ہیں۔ یک بزرگ پٹائے گو۔ اچھا، گل راج ما اتکیں منڈیا، منڈی گوکے گیں، پسے گیں، گورانڈ بھی استا، ما جست کتا مردمانا، بہا کنوکاں، زوروکاں، اے سالا چون بوتا، ہا سالا چون بوتا زوروکا، اے درگتا ما جست پرس کو، مئے جست پرسانی پسو مردمان دات۔ اے ولوگ منڈی ءِ پس و گوکانی شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بھی دیئے۔ شما وتی کل دارے، وتی کش و کر مردمانی کل دارے بکنے۔ شما اللہ مہر باٹے۔ ہاں، اگاں شما نوکیں چینل سرا اتکگے اور ولوگ شما چارتگ، گڑا آخری سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹس الم بجنے کہ مئے ولوگ شمارا چون لگت۔ شما اللہ مہر باٹے۔